الرحمن الرحيم الحمد لله الذي نبرا قلوبنا بولاية آل محمد صلوات أشرف الأنبياء والمرسلين سيدنا ونبينا أبي القاسم محمد صلوات بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا نجيتم الرسول فقدموا بين يدي نجواكم صدقة صلوات سلامت رہو البيت صدقاء وزدے رہو ہمیشہ تمہیں تھا اپنا 3 بجے پڑھدا اور چاچا شیخ ٹائم یاد کیتی تے میں ہن انہیں کو گزارش کیتی کہ نماز دے فورن بعد میری ایک مجبوری ہے میں اگے ایک مجلس سے پہنچ رہے تو پڑھ ہلا وی کلا میں اللہ تک جزا خیر دے وے مہربانی انہاں احباب دا جڑے میرے تو پہلے بیٹھے ہیں تے انہاں شفقت فرمائی اللہ تک جزا خیر عطا کرے میں تہاڈے سامنے 28ویں سپارے وچوں سورہ مجادلہ دی آیت نمبر 12 دا ادھا حصہ پڑھا سورہ مجادلہ اچ اللہ تبارک و تعالی نے اپنے نبی دے نال باہن والے لوکاں دے حالات دسن کہ انہاں دا باہن کس طرح ہے انہاں دا آمن کس طرح ہے انہاں کو ہونا کیویں چاہیدا ہے سورہ مجادلہ دی پہلی آیت اچ اللہ تبارک و تعالی نے دسیا میرا حبیب اس وقت کو یاد کرو جب انصار دی ایک خاتون تواڈے سامنے آتے اپنے شوہر دا گلا کھڑی کرے دی ہے تسا پریشان تے نہیں بیٹھا ہے بیٹھے اللہ تو جزا خیر عطا کرے اے چاچے دا خلوص ہے او جلسہ کریں دے تے بندے صبح تو اتنا پڑھا لے ہون ان جو اتنا سنن والے نہیں ہوندے ایک سلوات پڑھو نا بابا دا سورہ مجادلہ دی پہلی آیت وچ اللہ نے دسا میرا حبیب اس وقت کو یاد کرو جب ایک انصار دی عورت خاتون تہاڈے سامنے اپنے شوہر دا گلا کھڑی کرے جی انصار وہ ہیں جڑے مدینے چ رہن والے ہیں مہاجر وہ ہیں جڑے مکے تو ہجرت کر کے آئے ہیں تو دور جاہلیت بسم اللہ جس ویلے بھی کوئی مرد اپنی بیوی تو تھک ونجے ہا دور جاہلیت وچ وہ اپنی بیوی نا زہار کریندا ہا جا کہ تو کانڈ دے تے ایویں ٹردی جیویں میری ماں ویلی ٹردی ہووے یا میری بھین ویلی ٹردی ہووے شوہر بیوی کو ایویں آکھے تا بیوی شوہر تے حرام تھی ویندی او کہ نکاح کھڑا ہوندا ہے وات وی بیوی شوہر پریشان تے نہیں بابا تھوڑا ہی ہاں ہوں کرے گرمی اج کھاندی ہے جوانی بولا تو جدا کرا تا کر سلامت رہو آباد رہو جی زہار یعنی اپنی بیوی تو تشبیہ دے ہونا کہ ای میں کنڈے کے ٹوٹی جی میں ماں ٹورے یا بین تو اس دا کفارہ ادا کرنا چاہید ہے کفارہ دوسری آیت چلا نے نسیا کفارہ اے میرا حبیب پہلی گل تے نکو سمجھا ہو تو آجا ماما تو او ہیں جنہیں تو کو دودھ پلایا اس علاوہ سڈا نال کوئی تواڈی ماں نہیں بڑھ دی نہیں میں دو کھانا پیا کر جو اے میری ماں ہے ماں ہوا ہے والوالدہ تو یو رسین اولاد ہونا حولین کامل ہے جیڑی ماں اپنے بال کو دور سال دودھ پلین دیئے او بچہ اسے دتا ہوندہ ہی
حقیقت اولاد ہوا ہے جیڑی ماں عدد پیوے جی تے کہیں کو آپ کھانال کوئی ماں نہیں بن مین دی یہ تو مسئلہ حال ہویا اگر کوئی خاتون بچہ چاہتے پلین دیئے جب وہ بچہ 15 سال دا ہو سے تے اس ماں کو اس بچے کو جدا ہونا چاہیے اگلی آیت جلد اسیا میرا حبیب نے کو آپ کفارہ دیں کفارہ ہے جو ایک غلام آزاد کریں غلام آزاد نہیں کر سکتے تو 60 روزہ رکھیں جڑا واجب ترہیم ہی رکھیں دے انہیں 60 کتوں رکھنا تے 60 روزہ نہیں رکھ سکتے تو میرے حبیب انہیں کو آکھ 60 مسکین کو کھانا کھوا حاج دوترا دینی ہے کہا جو دائی مکہ ہوں جو تے لگ دائی 12 لاکھ روپیہ دوسرا غریب کو اللہ محروم نہیں رکھے ادو جا اگر حاج دا ثواب کماونا چاہندے جمعہ لے دین حسن کر وضو کر جامع مسجد وچ جمعہ ادا کر تے کو حاج دا ثواب ملے سبحان اللہ سواری بھی دو طرح دی ہے سواری بھی دو طرح دی ہے ایک سواری ہوندی ہے کربلا دوسرا اگر سواری دا ثواب کماونا چاہندا ہے باوضو ہو کے مجلس شبیر اچ لگا تے کو سواری دا ثواب مل وے تے اسی طرح عمرے بھی دو طرح دے نی ایک عمرہ ہوندا ہی مکہ تے دوسرا مہمان ٹر پیا وی تے کو کھانا کھوا تے کو عمرے دا ثواب مل وے میں پوری ذمہ داری نال بیٹھا پڑھدا تو پریشان کیوں تھی اللہ تو کو جزائے خیر عطا کرے اگلی آیت چ اللہ نے دسیا میرا حبیب انہاں کو سمجھو جڑے لوگ گھروں نکل دین دوڑے دروازے تے آیا ہے تطہیر پڑھ دین اجازت مانگ کے سارا دن آ کے تورے نال بیٹھے رہن دین انہیں کو آنکھو آن دین مسئلہ پوچھ کے چلے ونجے نے تورے نال زیادہ دیر نہ باندھے رہے تو سن نبی دے سردار ہو تو دا پروٹوکول ہے جی تو باندھے انہیں کو آنکھ میرے نبی اے دنیا عارضی ہے اے سا عارضی ہے اے دولت عارضی ہے تلک الایام نداولہا بین الناس نہیں وی ڈٹھا میں اللہ دی ہاں کو بدلے در رہ وینا امیر غریب تھی وینن غریب امیر تھی وینن افلا یتدبرون آخر تسا غور فکر کیوں نہیں ویکھ کر گل سمجھ آندی پئی توڑے سارے کلخانی دے اوتے بڑا عجیب نظام عجیب سسٹم ہے پہلی سب چھوڑ دیوائے سے کیوں ایتھا ایم پی اے صاحب آمنے ایتھا سردار صاحب آمنے جی ایتھا وڈیرے آمنے پروٹوکول جیت جن کی موافیا ہوندے باہر والے بیٹھے ہوندے قرآن پڑھ دے تے اے کھڑا ہوندے انہوں نے استقبال وچ اللہ سے نا مرادا تو ہی قرآن پڑھے یا تیرا پڑھیا ہی کو فائدہ دے سے باہر نے قرآن بیٹھے پڑھ دیں تو سردار دے انتظار چ کھڑی تھیا جی لگاری کی تھوندن مزاری کی تھوندن گرجانی کی تھوندن رشا کی تھوندن فلان کی تھوندن او قابل عزت اپنی جگہ تے ہیں لیکن قابل احترام ہیں انہیں مقام ہے لیکن تے کو در کم از کم پانا چاہی دے تو در کم از کم قرآن پڑھ میرا حبیب جڑے تورے نال ملاقات دا شوق رکھیں دن بارویں آیا تے میرا حبیب جڑے تورے نال ملاقات دا شوق رکھیں دن انہیں کو آپ توارے کون ملن تو پہلے صدقہ دے میں بعد اتنے مصطفیٰ نال ملاقات کریں جی پیغمبر صلی اللہ میری پیاری جماعت میرا اللہ چاہنے پہلے صدقہ دے بعد اچھ میں محمد نال کال کرو میرے میں ہر بار ہو جب نبیہ کے صدقہ دے رہے تک کوئی نہ لنگایا پورے ڈالی تک کوئی بندہ نہ لنگایا کیا کوئی نہیں لنگایا وہ لنگایا جڑا ہر بلے نبی دے نال راندائی مولا علی علیہ السلام نے ایک دینار کو کھلا کرایا دینار ہوندہ بھی سونے دا درہم ہوندہ ہی چاندی دا علی نے دین میں سکھا ہے صحیح بخاری ہے دو صحابہ تو روایت ہے صحابہ محترم ہیں مکرم ہیں معظم ہیں مقدسات احترام ضروری ہے واجب ہے سارے مراجع دا فتوہ ہے آج کل تو ایسا حیران تے پریشان ہوں وہ یزید ہی تیرے مقدسات سے کتے کو دھما مرنا لو کتا پاک نہیں تھی دھما مرنا لو نجس ہو گئی
ਤੇ ਕੁੱਤਾ ਜਿੱਥੋਂ ਗੁਜ਼ਰਦੇ ਵੇਂਦਾ ਉਥਾ ਉਥਾ ਕਪੜੇ ਜਗਾ ਨਜਸ ਕਰੇਂਦੇ ਵੇਂਦਾ ਤਵਜੋ ਹੈ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮੁਕੱਦਸਾਂ ਦਾ ਇਤਰਾਮ ਹੈ ਮੁਕੱਦਸਾਂ ਦਾ ਇਤਰਾਮ ਹੈ ਇਹ ਕੌਮ ਦੇ ਸਰ ਕੱਢ ਸਕਦੇ ਨੇ ਇਹ ਕੌਮ ਦੀ ਔਲਾਦ ਜ਼ਿਬਾ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਅੱਗੇ ਤਾਂ ਇਮਾਮ ਬਾਰਗਾਹ ਚ ਆਦੇ ਹਨ ਹੁਣ ਚੌਕਾਂ ਚ ਮਜਮੇ ਚ ਹਰ ਜਾਤ ਕੌਮ ਆਖਸੇ ਸੁਣ ਸਰ ਕਿਉਂ ਨਾ ਕੱਢੀ ਜਵੰਜੇ ਯਜ਼ੀਦ ਕਾਲੀ ਲਾਂਤੀ ਆ ਯਜ਼ੀਦ ਆਜੀ ਲਾਂਤੀ ਹੈ ਯਜ਼ੀਦ ਕਾਲੀ ਮੁਰਦਾਬਾਦ ਆ ਯਜ਼ੀਦ ਆਜੀ ਮੁਰਦਾਬਾਦ مولا علی علیہ السلام تو سلام باندھے دو صحابہ تو روایت ہے زیدان میں اپنے لفظ دو صحابہ تو روایت ہے صحیح بخاری ہے ایک دی پیغمبر دے کھول ہیں یا نبی اللہ آج تا زیادہ دیر تو ہی بھرا بیت گال ہی کریں دے رہی ہو آج تا زیادہ دیر نجوا کیتے وے سرگوشی کیتے وے خفیہ بات کیتے وے ایک میں دے قریب منہ کر کے گال ہی کیتے وے صبح دی نماز سنجو تو جا گال ہی شروع تھے نا زہر دیا اذانا پیا مل دیا انتے جدا تھے وے آج تا علی نال کو خفیہ بات لمبی کیتے وے پیغمبر فرمایا میں مصطفیٰ نے علی نال گال نہیں کیتی میرے اللہ نے علی نال گال کیتی ہے استاد العلماء قبلہ فرمیندے ہیں ہر کئی کو علی نال نہ ملایا کر قبلہ فرمیندے ہیں جب علی دی با فضیلت ماں دے با فضیلت بیٹے طالب جعفر عقیل علی دے برابر نہیں بے فضیلت ماں دے بیٹے علی دے برابر کی میں سینیات زندہ باد سینیات زندہ باد زندیت زندہ باد زندیت زندہ باد بہت شکریہ بہت شکریہ اللہ تو جزائے خیر عطا کر مولا علی علیہ الصلوۃ والسلام جنگ کے صفین وچ گئے بس میں ادھر سے پڑھی بیٹھا جنگ کے صفین وچ گئے مولا علی کو تہ لگ مولا علی فرمایا ابن عباس میں علی کو پانی پلا ابن عباس جلدی دے نال گئے پانی بھرا پیو مولا تے مولا دی ٹھے اے پیالہ ٹوٹا ہویا مولا فرمایا ابن عباس میں علی اے ٹوٹے ہوئے پیالے وچ پانی نہیں پیندا ابن عباس تے مولا کیوں نہیں پیندے مولا فرمایا اس ٹوٹے ہوئے پیالے وچ پانی پیونا مکروہ ہے نبی فرمایا ٹوٹے ہوئے پیالے وچ پانی نہیں پیونا چاہیے میں علی دے وچ پانی نہ پیندا ابن عباس تے سی جنگ صفین نے تلوار چلدیاں پین تیر چلدے پین میں اوکھا تھی تے پانی بھر رہا یہاں پانی پیونا مکروہ ہے حرام تا کہنی ہے میرے مولا فرمایا ابن عباس میں علی نے رسول دی چھوٹی چھوٹی سنت کو زندہ کرنے نہ کہ چھوٹی چھوٹی سنت کو ختم کرنے دوسرا طریقہ ہے کہ میں علی اپنے دوہائی ہاتھ کٹھے جا کرے نہ پانی میرے ہاتھاں تے تھک میں علی پانی پی گھنسا میں آدھران نئے ہاتھاں تے سٹ کے کچھ عرصہ بزرگ پہلے پانی پیتے آنے سنت علی ہی مولا فرمایا ٹوٹی ہوئی جا کے جرا سیم کٹھے ہو دیں تے جرا سیم صحت واسطے ٹھیک آج کل ہی تیری سہ سادی ہے ٹوٹے ہوئے برتن چ نہیں کھاونا چاہیے صحت واسطے نقصان دہ ہے انگریز کم کر رہی ہے انگریز کم کر رہی ہے انگریز آدھا ہے جڑے برتن چ سالن پکاؤ وہ برتن مٹی دا ہوئے پریشان نہیں ہوتی انگریز آدھے جڑے سالن چ برتن پکاؤ تے انگریز ہونی دے تے عمل بھی کریندا ہے باہر دے ملک چ ہن ونجے تا سالن جڑا پکدا ہے مٹی دے برتن چ پکدا ہے تے پکے ہوئے برتن تے اون دے جڑی ڈوئی استعمال کریں نو لکڑ دی انگریزا دے مٹی دے برتن وچ سالن پکاؤ تے ڈوئی استعمال کرو لکڑ دی تے سالن جراثیم سو ہوندی پاک میں آدا تو تا اج انگریز دی ودا منے دے اللہ نے سکو راہبر دتے نے جنہ 1400 سال پہلے فرمایا مٹی دے برتن وچ کھاونا ثواب ہے سنت پیغمبر نعرہ حیدری
رسول دا اطاعت گزار ہے فرما بردار ہے آنکھیا مننا لائے پچھو چلنا لائے پریشان نہیں بن گیا علی ایک اطاعت گزار ہے آنکھیا مننا لائے فرما بردار ہے جب علی اطاعت گزار ہو کے علی اطاعت گزار صرف مصطفیٰ دا ہے غلام صرف مصطفیٰ دا ہے آدم تو گھن کے عیسیٰ تک علی نبیان دا سردار ہے میرا بھی اربانہ علی اطاعت گزار غلام ہو کے ایک ٹوٹے ہوئے برتن وچ پانی نہیں پیندا اج دا مسلمان سپیکراں دے کھڑا دے سلام اس پہ جس کے پاس نہ سونا تھا نہ چاندی تھی نہ اور نہ تھا نہ بچھونا تھا بس ایک ٹوٹا ہوا پیالہ تھا نہ سونا ہس نہ چاندی ہے نہ اور نہ ہا نہ بچھونا ہا جنے کول صرف ٹوٹا ہویا پیالہ ہا او کو رشتے تیرا کیوں دیتے نہیں اس دور چہرے والے غریب کو کوئی ایک رشتہ نہیں دیندا نبی دی توہین نہ کر نبی ایڈا غریب نہیں نبی چاہے تو سونا نکلا نبی زمین تے ٹھوکر مارے تے چاندی دیاں نہراں نکل آویں صحابہ دی بھی توہین نہ کر جن دھیاں دتی انہوں نے خود نہ خود ضرور دتا ہے یہ تو سمجھ آیا لوگ سمجھتے ہیں جا رسول دا رشتہ دار ہو سے او اہل بیت ہو سے سمجھتے ہیں تو پیغمبر میں کونے پکڑ کے دل سے پالنے والا پوری کائنات وچ میں محمد دے یہ پنج جڑے سارے تو انج یہ گل سمجھ آندی پئی ہے جب رسول چادر تو تہیر وچ ملائی بیٹھا پیغمبر دا ایک حرم ہے جیندا نا ہے ام سلمہ جے کو ہسنا ہے نی نانی سدے نا سمجھ آندی پئی ہے کوئی گرمی دی وجہ تو کدی نیند تو تک نہیں آ اللہ تعالی جزائے خیر عطا کرے بس میں اپنے بھائی کو ٹائم دیواں جی آباد رہو سلامت رہو خدا شاہد ہے چاچے ان کو پتہ ہے سارے کو پتہ ہے جڑے سوشل میڈیا تے ہیں سارے کو پتہ ہے میں جتنا مصروف ہوں نا اس دا بزرگ سادی ابتدا تو جو ہن چل دے آن دو اے بھی تے اساں بھائی خدا شاہد ہے ہی کا گل دا شرم آندا ہے کہ جڑا کچھ نہ ہاسے تا اے سدیندا ہے تے ہن اللہ نے اگر وقت لایا تے ہی کو کم از کم یاد رکھنا چاہیے تے این دی سفارش ہے بڑی ہے نا اساں زمانہ چھوڑ سکدے ہوں تے چاہتے یقین مان کو دے اللہ تو بچن اللہ آباد یاد رکھے کہ صبح نے بلا تاکید کی کہ جو کہ لے آنے پیو صلوات پڑھو نا بابا دے پر ام سلمہ قریب آ کھڑی آتا اذن لہذا تاتل کسا اگر اجازت ہوے میں چادر تلے آ منیا پیغمبر فرمایا انت خیر تو اچھی ہے پر چادر تو تہیر اچ نہیں میں اندا سرے کے بہترین ترجمہ کرن دا رانا نبی میٹھے انداز جا کے اتھال دی جائے زال دی جا نہیں تو اچھی ہے پر چادر ہے بس پیغمبر ذمہ داری نہ لفظ ادا کر رہا پیغمبر گرمیے جا کے نہ جو جنگ کرنی آدھے ان خون پہ گلتا سردی ہے جب خون جمتا پہ چٹی مٹی موسم کو کون بڑھاوان دی موسم ہر موسم میں دشمن خدا دشمن رسول دشمن اسلام نال جڑا لڑیاں کو علی جڑا ہر موسم میں لڑائی نہ دشمن نال اس کو علی پیغمبر ایک جنگ وچ پہنے نے اچھا رسول خدا جڑا جنگ وچ ونے نا تے واپس ولے نا لوگ پوچھدے ہیں لوگ پوچھتے ہیں وہ واپس والے ویندے ہو واپس خیریت نال والے ویندے ہو مجمع دا ہا جی واپس خیریت نال والے ویندے اچھا تو رچ علی ہے یہ آدھیان علی ہے تا خیریت نال والے ویندے گال سمیں آنے پہی ہے یا کوئی علی ہے تا خیریت نال اللہ تک جزا خیر عطا کرے بس نبی ایک جنگ پہ وینے ہیں میں مکو ایک کھڑا مذاق آخری گل کرن لگا
کچھ لوگ پیغمبر جنگ وچ وجنا تے چھوڑ ہی ویندے لشکر جو ہوندا دو چار پانچ بندے جے چھوڑ جندے پیچھے نکل ونجے اے سمجھدے ان کیڑا پتہ لگنا اے لوکاں دا ذہن وچ کیڑا پتہ لگنا تشیع دا عقیدہ اے کہ نبی جویں اگو تے دے تے اوویں نبی پیچھے تے دے اے سچی دا عقیدہ اے اوویں اوتے دے تے اوویں تلے دے تے اوویں سجے اوویں کھبے لوکاں دی نگاہ وچ بخار جانور بخار بندے کو بخار جانور کو بخار ایر قسم دا ہاں کہیں کو شہرت دا بخار ہے کہیں کو دولت دا بخار ہے کہیں کو برادری والا بخار ہے جی کہیں کو کہیں شے دا بخار کہیں کو میں آدا سارے بخار لگنی پر دشمنی اہل بیت والا بخار کہیں کو نہ لگے تو ایندا علاج سوائے جہنم دے ہے کہ جانور مرے تو محفوظ جنگل نال بیٹھا جو میرا ساتھی ہے برہات اٹھ مر گیا ابوذر نے دفن چکی تا پوری اچا تے ابوذر گنڈی مختصر سر تے رکھ کے نا ابوذر ٹر پیا جو جڑے نال ساتھی ہیں آکھن لگے کہ تبائی چھڑے نیا اے تو پیارا ہی چھوڑ گیا سنا جے کو سجے کھبے بلہی بیٹھا ہا تے آہ دا بیٹھا جو زمین ہی ہے جے سچے کو چایا نہیں آسمان سایہ کیتا نہیں اج اوہی چھوڑ گئے جی اللہ تک جدا خیر ادا کرے زوار اقبال نہیں کیا بولے نہ پتہ نہیں میرے کول پڑسی یا نہ پڑسی کاری پڑسی اللہ تک جدا خیر ادا کرے ایک سلوات پڑھنا بوا دے بولا ناظمی آن دیتی ہے زمان صاحب بس بندے ہی آتے بیٹھی ہیں کہیں بے بندے آتے اس سرمنے سے ایک بندہ آندا پہ توجہ چاہنا نبی فرمائے اللہ کرے ایہو آمان اللہ میرا ابو ذر ہو پہ رسول جدا آنکھنا اللہ کرے یو آمان اللہ میرا ابو ذر ہوئے قریب کے بندے آنکھے دی ابو ذر ہے پیغمبر فرمائے جلدی کرو پانی بھرو تو میرے ابو ذر کو پلاؤ پلایا پانی دے گنڈری لا کے زمین تے رکھی تے نبی ریٹا ابو ذر دے کون مشک پانی دی بھری ہوئی ہے تازہ تے مٹھا تے ٹھڈا پانی ہوئی ابو ذر پانی تے چھئی ودا میں تے پیتا کیوں نہیں بھی تیری نبوت دی قسم میں چکھیا ضرور ہے تے میرے کو معاف کرائے ٹھڈا تے مٹھا تے اچھا لگے میں مشک چ بھری ہے کہ اے میں ارادہ کی تے جے تی میرا نبی نہ پی سی ابو ذر نہ پی سی نعرہ حیدری پیغمبر فرمایا کو نہ کیا ابو ذر کو کوئی بڑا سچا نہیں یہ کو زمین چایا نہ ہو آسمان سایہ کیتا نہیں اس تو زیادہ کوئی سچا ہوئے بس قدر کرے دین دی جس دین دی خاطر رولیاں نہیں ہڑی دیاں دیاں شریف ادا ادا رہا زیادہ دیر تک اسے مت نہ لیندا پہا لے ڈھیر سارے جی ہکے دی ہی ہے چہ علی دی دھی دے نو بھرا دو پتر ترے بھتریجے چار بھنیجے چورونجا مہمان کٹھائے ستر قدم تے بیٹھی رہی ہے تے بھرا دی لاش تے نہیں ہے جی شریف ادا دارا چادراں لٹیاں خیمے جلے ہتھائیں چ رسیاں پھراواں دیاں لاشاں تے کھڑے ہوئے اٹھاں تو جھان پئیاں اے پڑھن والے پڑھ دین جو لتھیاں زوار صاحب لاندا ہوئے جدے ہاتھ آزاد ہوئے نالے پڑھ دے لتھیاں ہی میں جیویں غازی لتھا زیادہ نہ کھا کر عباس مرد ہا علی دی دھی مزدور ہے عباس گھوڑے تو لتھا بی بی اوٹ تو لتھی عباس دے بازو کے نہن بی بی دے رتھے ہوئے ہیں عباس گھوڑے تے چڑھنا بھی جان رہا لہنا بھی جان رہا علی دیاں دھیاں نہ چڑھنا جان دیا ہاں نہ لہنا جان آباد رہی
آباد رہیں بس ایک جملہ آخنا چاہنا مقتلی نہ پڑھتا جو وقت نہ رہی عزت آلے جنازے چیندی ہونا وہ کیڑا کھارے جن کو موت نہیں ہوا یا جنازے چیندی ہونا جنازے ویندن قبرستان تے چٹیاں داڑھیاں آلے پردے دارے کو آدھن تواری منزل مک گئی ہے پردے دار آدھن گھر جنازے ویندن قبرستان جن دی غربت میں کھڑا پڑھدا جنازے رہ گئے بھینی ٹر بیاں میں کھڑا پڑھدا جنہاں دی غربت چاچا میں کھڑا پڑھدا جنازے رہ گئے بھینی ٹر بیاں جنہاں دی غربت میں کھڑا پڑھدا جنازے رہ گئے بھینی ٹر بیاں کوفہ دے بار ہوائیاں بہو رونی ہے علی دی تھی فضا دی اتنا اچھا کیوں پہ رونی بھراما دی لاش تے نہ رونی اما کوفہ آئے چھتری ہجری شہزادیاں اما آج میں کہہ دینا مکانا دیا چھتا تے او چڑھ گئیں جیڑیاں میرے کول قرآن پڑھ دیاں انہاں دیا جھولیاں چ پتھر ہیں اج پتھر مارن واسطے تیار ہیں جنہیں کو چادر لین دیا انہاں دے سر تے چادر ہے میرے سر پہ چادر نہیں اما شمر صدا میں سوال کریں دیا غیرت مند لوگ بیٹھے ہو بھین مروین دیئے پھرا دے قاتل لے بلین دی اللہ جانے کوئی یہ دی مجبوری تا ہاس آکھڑا ہے شمر بی بی آدیاں وس دیا میں لٹھی گئی میرے بھرا بی بی آدھی پہلا سال چادران نمانے نا بالا آدھ بارو اللہ مرا کے گھن جو ایک بولنے وقت بطیاں مجھا میری دی دیا میرے قبلہ فرمین این چھتری اگار بدماش نچنا کھڑا دلائلی دی دی ٹھولی راشید نا کئی ویلے متھا سجی دیوار کئی ویلے کھبی دیوار جدا تھاک پونی ای دیوار نال متھا لائی دیئے چارا سیب کی بلا نئی ہے جملے سارے علی پورے جو پڑے ہیں بندہ اٹھ کھڑا چارا سیب تھکا یا بندہ تھکاڑ لائے لائے علی دی دی متھا کیوں لائی دیئے فرمایا علی دی دی زخمی آئی بھرا دے قاتل دازیاں نے مرے دے آباد رہے آباد رہے اللہ تعالیٰ پرسہ قبول کرے بسم اللہ دیاں نے پر دیاں نے جزا لکھوار آدھا میں لکھوار آدھا بھرا دے قاتل مرے دے خدا جاندہ زوار سیب شرف مرے دے نہیں رہے سارے راہ بھرا دے قاتل نچ دے رہے آباد رہے دیاں میں بردوں نے بسم اللہ کرم تو سونا جو روپائے ابن زیادہ دربار آئے بے غیرت آدھے علی دشیہ کوئی نہیں رہ گیا سپائی آدھے علی دشیہ بڑا شیہ تیری قید اچھ موجود ہے جنہاں مختار آدھے جلدی کرو مختار صدا وقت نہیں ہے عزت اللہ مختار آیا ہے علی دیر انہی ہے دائی آدھے کیوں رو دی اما آباد رہے اللہ تیرا فرصہ قبول کرے اللہ تیرا ماتم قبول کرے دھیانے پردے ہونے میں بسم اللہ بس آخرا مختار میری خوشی دی نوارے میں کنو خوش مانگ آدھے اجازت دے میں مولا حسین کو ملن ویدہ آدھے تیرا حسین میرے دربار اچھ موجود ہے مختار کرسیاں دا دٹھائے آواز ہے حسین ہوئے نال اکبر ہوئے سا نال اپاس ہوئے سا آدھے اکبر ہاتھ نہ بدے کرو لکھوارا دا ہاتھ نہ بدے کرو میں بسم اللہ کرام آدھے میں کو نظر نہیں آدھا زوار سے بہاجی سے زرا خیس نظر نہیں آدھا جا جا اس ولیس کمینے آکھے تاخت دی تلمی پوڑی دے جڑا تھا لے مختار دے سامنے پیش کرو سار مختار دے سامنے آئے آدھے خون دے ریت دے گل تھا لے تیرا سپائی دھو کے گھر ناوے میں سنیان گھر سا میرے بابا گھاگری سا پڑھ دے اس بے گھر اتنا
بڑے بڑے حوصلے حوصلے نہ باو ملک پڑھ ملک پڑھ صحیح گڑھ کے بسم اللہ دھیان دے پردے ہونے بسم اللہ کرا میں کرے میں آپ جہنیا سر چایا ہے ارادہ کی تیس مظلوم دے لبا دے پانی پاوا لم متحرک تھائن میرے منہ دے پانی نہ پا دربار چ میری دھیاں تسیاں کھڑی ہیں شریف سر مختار دے سامنے آئے عجیب خوش طرح ہے خدا اللہ دے نا دے رساب کون آواز یہ سجان میں اکبر دا بابا حسین سجان میں عباس سردار حسین سپاہی تو تلوار کھسی جنگ کرا پیچھو کڑیاں دی آواز یہ آواز یہ چاچا جنگ نہ کر میرے جوان مارے گئے آدھے آباد رہے اللہ تعالی پرسا قبول کر بسم اللہ بسم اللہ سجاد دنیا برباد کیوں نہیں تھی بابا تیرا مارا لے قیدی تو میں سن سے آواز یہ چاچا تیری منت کرے نہ پیچھا نہ دیکھ کیوں آواز یہ میں کلا نہ میرے نال پھوپی جائے نہ بے بھلا ہوں نے قدیمی ادادار ہے بھلا ہوں نے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ چھڑے نہ بیا آخری جملہ سنے تیری عبادت پوری ہو گئے سے کوفہ مک گیا آ گیا شام دا بازار ہندا دی کنی رہی ڈٹھا اس دوڑ پیا دی پیران دی تعریف کریں دیا میرے نال بازار چا دھڑ نال کوئلی سر آباد رہے پڑھدا قرآن آدھی بی بی آکھیا کہہ جے نہ تماشا نہ دیکھ آدھی کہیں آکھے تو تماشا دے ہو سکدے مت مدد کر سکدی ہو پردے بن گئے سارے علاقے دے ادیب لکھ دے بہانی دے کیتے لگیا کنا تحریر دیا مٹی تے بہتروں میں نہ بھیڑی شبیر امیر بڑھ کے نہیں گرمی زیادہ ہے امیر بڑھ کے نہیں میں بسم اللہ بس شریف دادا کرسی چاہیے اٹھا کے رکھیے جتھا علی دی دھی بیٹھی آدھی قائد کتھوں دی وسدی ہے بی بی آدھی مدینے دی لفظ مدینہ ہے کرسی چھوٹ گئی ہے بی بی آدھی تو کرسی تے با میرا بیمار ودا آباد رہے آباد رہے بلا میں واقف ہوں تیری عبادت تو واقف ہوں بسم اللہ قدیمی عزادار بسم اللہ کرا اے سجادی کنڈ ظلم کرے سے سج پوچھا اس علی کو جان بھی حسین کو جان بھی آدھی میں پوچھ دیا اس تا جواب اس تارے میں کیا علی دی دھی کو جان بھی آدھی سجان والی دی دھی میں آباد رہے آباد رہے بس چادر لائی اس دو